چہ پارلیمنٹ ءِ تہا ہپت عوامی نمائندہ آں، ایشانی تہا یک وفاقی وزیرے، دو سینیٹر آں، انوگیں بلوچستان کابینہ ءِ توکا چار وزیر زورگ بوتاں، بلے ادا کیچ ءِ مھلوک وتی عوامی نمائندہ چہ چی امیت داراں؟ تنے وھدے کہ آ اقتدار ءِ توکا بوتگاں، آہاں چہ چچو حد ءَ تک مطمئن آں۔ او بلوچستان ءِ توکا نوں کہ چار نوکیں وزیر دیما اتکا، نوں اے وزیراں چہ ادے مردم، اے وزیرانی جندے حلقہ ءِ مھلوک آیاں چہ چی امیت داراں، چی لوٹ کناں، بیا دلگوش کنے۔ امید و توقع مئے ہمیشاں کہ کیچ ءِ ترقی ءِ توکا اے اہمیں رول ادا کناں و ہرچی کہ کار پینڈنگ ءَ بوتگاں، ساری گورنمنٹ ءَ آہاں زورنت و کنٹینیو کناں دیما رونت۔ اور مئے خوش بختی ہم ایشیں کہ ٹیچنگ اسپتال ایں اور دومی ایشیں میڈیکل کالج ہمدا مئے ڈسٹرکٹ ءِ توکا ایں۔ باقی اسپتالاں چہ بہتر اور شتر ایں اور مزید ایشی ءَ را شتری و بہتری ءِ امکان است کہ وزیر صاحب ایں یا اے دگراں آئی ءَ را بکناں۔ مئے امید ہمیش ایں کہ اسپتال ءَ مزید بہتری ءِ نیمگا براں، شریں مشینری، شریں کار و چیز کاراں۔ ہچ نہ کتا واجہ، انچو گرگ ورگ ءَ ہچ ملک ءِ توکا ہچ نہ کتا۔ دگہ چی بگوشی، چی تعارف کنی؟ ہچ نہ گندگا ما اتا، یا بجلی، یا دگہ آپ، دگہ سہولت، ہچ سہولت نہیں۔ ما واجہ سک وشاں، بلے گپ ایش کہ ہرچ کاری بھی گوں لیڈراں بھی غریب ءَ ہچو نہ رسی۔ جنے؟ یار، گوستگیں حکومت ءَ انچو کار نہ کتگ کہ ما مطمئن بہ باں، بلے چیزی کار ڈاکٹر مالک ءِ دورا کنگ بوتگ، ہما کار کم دیما برگ بوگا ہاں۔ اور اگاں ہمے کار شریں وڑے دیما برگ بہ باں، وہ باز زبردست ایں۔ اگاں کار مہ باں، انچو ٹیمے جیسے روڈانی کار استاں کہ باز اوشتاتگاں۔ جی، ما تنیگت ءَ ہچ گندگا نہ اور ما مطمئن بھی نہ اور منا آئندہ بھی ہچ گندگا نیاہگا ایں اور مہنگائی روچ پہ روچ بڑھگا ایں اور دگہ ما ہچ گندگا نہ۔ ما اے مطالبہ کناں کہ مئے وزیر، مطلب، ہرچی کار بنت ترقیاتی، ایشاں درستاں بکن، ایش سجہیں چیز دارگ بوتگاں۔ اے زر بایدیں حکومت، مطلب، وفاق ءَ پدا مرو لیپس مہ باں۔ جی، ما کم از کم لالا رشید ءِ کاراں چہ مطمئن آں، باقی ہچ کار نہ کتا۔ جسے کہ تو کہ ہچ نہ بوتا، ہچ مان نہیں، سیم مان تو کہ ہچ جسے کہ تو کہ نہیں، اس کے قصہ کہ شما اے کہیں شیا کی نہ کتا گا ہچ۔ منی لوگ دا پیسہ روڈ کچا ہیں، من دا دڑا کوش متا چانو، بری پنچر سائیکل، بری پوشی، ہمیں چونڈو کا پکا نہ کنا۔ سو ما ہچ کار نہ گندگا، شریں کار میں کر ما نہ گندگا ہچ۔ 3 سال تو ہچ کار نہ بوتا؟ ہچ نہ بوتا یا۔ چیزی کار بوتا؟ ما نہ گندگا، چمے و دیما میگ ظاہر، ہچ نیست شریں کار نہ گندگا ما۔ تنکا آپ بدنتے، بجلی بداں، روڈ بداں، اور اللہ تعالیٰ مہنگائی کم بکاں۔ اور سک مہنگائی ما ہچ وڑا نرسگائیں کو ما کنے کار، کنے کار ہچ۔ 1000 کلدار، 2000 کلدار میں سمجھ دیہاڑی ہیں، دیہاڑی پورا نہ کنگا مارا۔ ما سید احسان شاہ ءَ را ہمے گوشگ لوٹیں کہ کیچ ءِ مشہورتریں نمائندہ، عوامی نمائندہ سید احسان شاہ ایں کہ آئی ءَ کیچ ءَ چہ زیادہ ووٹ گپتگ و کامیاب بوتگ۔ ما سید احسان شاہ ءِ گوما ہمے گزارش ءَ کناں کہ آ کیچ ءِ واستہ چیزے بکنت۔ کار اش کہ اودا آپ ءِ کمی، واٹر سپلائی بداں، و دگہ توکا گلیانی توکا روڈ انچ جاگہ پرشتگاں، گٹراں، منولاں، پچاں مثلاً خراباں، اشاں شر بکن۔ علاقہ ہرچ کارے یا کاراں بایدیں بکناں، آئی وتی علاقہ ایں، گلشن آباد، احسان شاہ ایں۔ چوشی ہچ کار ما نہ گندگاں۔ جو سارگی جو 5 سال حکومت ڈاکٹر کتا، آئی توکا ما دیستا چیزے کم و باز کار۔ آئی باز کار کتا، خاص کر مئے تربت توکا روڈانی حوالہ بہ بی، اسپتال وغیرہانی حوالہ بہ بی، باز کار بوتا۔ آ جو ہمے انوں نشتگاں، اشانی بھی باید ہمیشی کہ بکناں۔ ساری ءَ سب ما ہچ کار نہ ایتا ایشی ءَ، نوں ما ہمیشی نوکیں حکومت ایں، قدوس بزنجو وزیر اعلیٰ صاحب ایں نوکیں، او تربت کیچ ءِ قائد کیچ سید احسان شاہ ساری ءَ بھی ہم مھلوک ءِ واسطہ باز جہد و جہد کتا، کوشش کتا۔ انشاءاللہ ہم نوں وزیر صحت اتکا لگتا دوبارہ کیچ ءِ عوام ءِ واسطہ اشاریں کارکردگی کنتیں۔ 3 سال ءِ دوران ءَ چو ترقیاتی کار ما گندگ ءَ نیاں۔ ہرچی کہ ایشاں چہ ساری ءَ حکومت بوتا، ہما کار بوتگاں، آ کار پدا ہما جاگہ کہ رستگ بوتگاں، آہاں چہ دیما تنیگت ءَ ہچ کار نہ بوتا۔ اے 3 سال ءِ حکومت ءِ کارکردگی ءَ ما بالکل صفر ایں۔ ہر حوالہ ءَ بچارے، ایجوکیشن سیکٹر ءَ بچارے، ہیلتھ سیکٹر ءَ بچارے، انفراسٹرکچر سیکٹر ءَ بچارے، اور عوام تو بالکل مایوس ایں، بلکہ بلوچستان اگر پورے پاکستان تو ہے کہ موجودہ حکومت موجود ایں، آ عوام واسطہ وبال جان ایں۔ بلوچستان سرکار و بنجاہی سرکار ءِ ہوریا کیچ ءِ کہ انوں نوکیں کہ وزیر گچین کنگ بوتگاں، ایشانی بارہ ضلع کیچ ءِ مھلوکانی شما ہیال و لیکہ دلگوش کتاں۔ مردم ہمے گپا گوشگاں کہ مئے عوامی نمائندہ ہم بلکیں کار کتا، دیمروی کار کتا، بلے چونکہ آ میڈیا کار دیما نیتکگاں، ما گوشت نہ کنیں کہ آیاں کار کتا یا نہ کتا۔ بایدیں اگاں آیاں کار کتا، آ کار میڈیا ءِ دیما آرگ بہ بنتیں تاکہ ما مھلوک سرپد بہ بیں کہ واقعی 3 سال ءِ نیاما مئے مردماں، مئے عوامی نمائندہاں کار کتا۔ آ ہمے امید ہم کنگاں کہ اے 2 سال ہستیں کہ ایشاناں نوکیں ڈپارٹمنٹ محکمہ دیگ بوتا، اے محکمہ انت روا چیز لکھی چی اچھی کہ جیڑہ ہستاں، درائیں کہ مئے عوامی نمائندہ ہستاں اور تپاکی گوما کار کننت، مئے جیڑہاں کم کناں۔ مھلوک ءِ نیمگا دگہ ہم یک گپے ایر کنگ بوت کہ ادے مستریں مسئلہ مہنگائی ءِ گیں، گران بہائی ءِ وجہ چہ ما باز سک باز اثرمند آں۔ مئے عوامی نمائندہ گران بہائی ءِ حوالہ چہ گامگیج چست بکننت و وتی ضلع انتظامیہ را بگوشاں کہ پرائس ءِ حوالہ گران بہائی ءَ را کنٹرول بکننت۔ آ وفاقی سرکار ءَ گوں گپ بکناں کہ بلوچستان توکا گران بہائی کنٹرول کنگ بہ بیت۔ دومی گپ آ گوشگاں کہ کیچ ءِ توکا گران بہائی ءِ حوالہ ما سک باز اثرمند ایں۔ اگاں اے پاک ایران بارڈر کہ ٹریڈ کہ سیمسری کاروبار کہ برجاہ ایں، اگاں ایشی ءَ را پچ کنگ بہ بیتیں، ٹوکن سسٹم ہلاس کنگ بہ بیتیں، گڑا ادا کیچ ءِ توکا مردماں ریلیف رسیتیں مہنگائی ءَ چہ۔ اگاں بارڈر بند ایں و دومی نیمگا مہنگائی ایں، پمیشکا مردم سک باز پریشان و تکانسر آں۔ مردم اے ہمے لوٹ کنگا انت کہ ادا دگہ یک جیڑہ بے روزگاری ایں۔ 2 سال مئے عوامی نمائندہ نہ رستا، صوبائی سرکار رستا، اے بے روزگاری حوالہ دلگوشی بدینتیں تاکہ ادا مھلوکانی جیڑہ جنجالی استاں آ کمتر ببنتیں۔ کیمرہ مین امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔